صحافی حضرات اور یہاں موجود گوادر انجمن تاجران کے نمائندے اور متاثرین مکی مسجد تا فاضل چوک دکانداران و مالکان، آج ہماری یہ پریس کانفرنس ضلعی انتظامیہ کی طرف سے گزشتہ دنوں موجودہ متاثرین کے خلاف ایک کریک ڈاؤن کے خلاف ہے، جس میں ہم سمجھتے ہیں کہ صوبے میں حالات ویسے ہی امن و امان کو خراب کرنے کے نہج میں ہیں۔ گوادر چونکہ ایک پرامن علاقہ ہے، یہاں بسنے والے لوگ سارے پرامن ہیں اور امن پسند ہیں، لیکن میں سمجھتا ہوں جب کسی بھی شریف النفس انسان کے پرامن ہونے کو اس کی مجبوری سمجھ کر اس کے خلاف غیر مناسبانہ حرکات کا امکانات پیدا ہوتے ہیں، تو یقیناً کوئی بھی شریف النفس انسان ہو، وہ اپنے خلاف ہونے والے ہر زیادتی کے خلاف اپنا ہاتھ پاؤں ضرور مارے گا۔ آج انتظامیہ کی طرف سے جو گزشتہ کئی دنوں میں روڈ کی تعمیر اور دکانوں کی انکروچمنٹ کو ختم کرنے کے حوالے سے جو سلسلہ جاری ہے، ہماری اس متاثرین کی جوائنٹ ایکشن کمیٹی نے ایک مہینہ پہلے بھی اپنی ایک نشست میں یہ فیصلہ کیا ہے کہ ہم ترقی کے خلاف نہیں ہیں، ہم روڈ کی تعمیر کے خلاف نہیں ہیں۔ روڈ یا جو بھی ترقیاتی عمل کسی بھی ایریا میں، کسی بھی علاقے میں ہوتا ہے، تو اس کا بیسک مقصد عوام کو فیسلٹیٹ کرنا ہے، نہ کہ اس کا مطلب یہ ہوتا ہے کہ عوام کو پس پشت رکھ کے عوام کی سہولیات کو، عوام کے تعمیر، جائیداد کو سبوتاژ کر کے وہاں ڈیولپمنٹ کیا جائے۔ تو آج اس پریس کانفرنس کے ذریعے جو جوائنٹ ایکشن کمیٹی کی طرف سے ہم لوکل انتظامیہ کو یہ باور کرانا چاہتے ہیں کہ یہاں جتنے بھی متاثرین بیٹھے ہیں، کوئی بھی شخص ایسا نہیں ہے جو اس روڈ کے تعمیر کے خلاف ہے۔ البتہ ہمارا مطالبہ شروع دن سے یہ ہے، چونکہ آپ کا جو معاوضہ کا رقم ہے، جو گورنمنٹ کا رقم، فکس رقم ہے، وہ ہمارے علاقے میں یا بلوچستان میں جتنے بھی ڈیولپڈ ایریاز ہیں، ان کے مارکیٹ ویلیو کے بالکل ہی ذرہ برابر بھی اس میں نہیں ہے۔ تو لہٰذا ہم یہ چاہتے ہیں کہ ہم ہمارے متاثرین کو، ہمارے دکاندار کو، جتنے بھی دکان اور مرکز، وہ کیا کہتے ہیں، تجارتی مراکز آ رہے ہیں، ان کو کمپنسیشن کے لیے ایک جائز بلکہ مارکیٹ ویلیو کے حساب سے معاوضہ دیا جائے۔ اس کے لیے ہم نے پہلے بھی انتظامیہ کی اس بات کو ایگری کیا ہے کہ جو ریٹ فکس ہے، اس کو ہم قبول کرتے ہیں، لیکن اس کے خلاف ہم عدلیہ سے رجوع کریں، اور یقیناً ہم کل پرسوں اگلے اس میں عدلیہ سے اس کے خلاف وہ دائر کریں گے، رٹ دائر کریں گے۔ اور ہم عدلیہ کو اس نشست کے حوالے سے تنبیہ کرتے ہیں کہ وہ جو بھی ایکشن لینا چاہتا ہے، وہ جوائنٹ ایکشن کمیٹی سے بیٹھ کے، اس سے مذاکرات کر کے، کوئی سموتھ طریقے سے، کوئی جائز طریقے سے وہ سارا عمل کر لے۔ ہم یہ ہرگز اس کو اجازت نہیں دیتے کہ رات کی تاریکی میں آ کے لوگوں کے دکانیں، سامانوں سے بھری دکانوں کو ڈیمولش کرے اور ان کا ملبہ گرائے۔ تو اگر اس قسم کی کوئی حرکات انتظامیہ کی طرف سے ہوئی تو گوادر کی پوری عوام، گوادر کے تمام اسٹیک ہولڈر، گوادر کے تمام سیاسی پارٹیاں اپنے ان متاثرین کے ہمراہ ہیں اور اس انتظامیہ کو اس قسم کی حرکات کی قطعاً اجازت نہیں دیتی ہے۔ شکریہ۔ انتظامیہ ہر وقت اے کنگا ایں، ما سرپد باں کہ انتظامیہ وتی ہما عمل ءِ توکا بدنیتی آئی شامل ایں۔ آ ہر وقت ہمے متاثریناں چہ یک دو مردم لوٹائینی و آہاں چہ اے گوشائینگ لوٹی، اے پریشر دیگ لوٹی کہ واجہ شما ہچ مگوشے، ایش بی آ بی۔ ما سرپد باں اے متاثریناں چیزے وقت ساری یک جوائنٹ ایکشن کمیٹی ٹاہینتہ کہ آئی تہا تمامیں اے شہر ءِ اسٹیک ہولڈر ہستاں، تمامیں پارٹیانی نمائندہ موجود آں۔ آہانی مشاورت ءَ چہ آ ہر وڑیں عملے کناں تو ہمانی مشاورت ءَ چہ کناں۔ تو انتظامیہ ہر وقت ہمے جوائنٹ ایکشن کمیٹی ءَ را بائی پاس کن، برے یک متاثرین لوٹائینی، دومی روچا دومی متاثرین لوٹائینی کہ واجہ دگہ ہچ مسئلہ بیگا نہ، تئی دکانا ما کمپنسیٹ کناں، اے ایشے آئے وغیرہ۔ تو ما سرپد باں اے کہ ہستے، ٹرکالوجی یک فلاسفی ہے، تھیوری ہے۔ تو اشی حوالہ ما گوشاں مردمانا بایدے اے جال ءِ توکا مپسر۔ متاثرین ضرور یکے پیجا ہے۔ متاثرین اگر یکے پیجا مبوتیناں تو مروچی کہ اے گیدرنگ آ دراہ یک جاگہ نبوتگ اتاں۔ بلے اے ٹرکالوجی والا چشیں بہتریں کہ آ مردمانا پرسنلی لوٹائینی کہ واجہ چوشیں مسئلہ اے بوگا نے، من ترا را کمپنسیٹ کناں۔ تو یقیناً مرچی ایشیا را تو گوشے، باندا دومی باری کہ، پوشی سیمی باری کہ۔ تو ما اے سرپد باں کہ تو اے متاثریناں چرے شہر ءِ اسٹیک ہولڈراں چہ جدا کت نہ کنے۔ لہذا ما فیصلہ کتا کہ ما گورنمنٹ ءِ ہما جائز طریقہ کار ءِ سرا عمل کناں، بلے آئی ءَ را ہم یک مورل طریقے لوٹی۔ اے نہ بی کہ شپ ءِ تاریکی ءَ بہ دکانے بپروشی و آئی مالاں روڈ ءِ سرا دور بداں۔ ایشی اجازت ما قطعاً نہ دیں انتظامیہ را۔ واضح صورت ءَ انتظامیہ را گوشتا اور مرچی ہم اے پریس کانفرنس ءِ توسط ءَ گوشگ لوٹاں کہ آئی ءَ را اگر ریٹانی حوالہ ءَ ہچ مردم ءَ ریزسٹ نہ کتا کہ من دکان ءِ پروشگ نیلاں، دکان ءِ مردمانی چشیں مطالبہ ایشی کہ مارا جائز مارکیٹ ویلیو مطابق معاوضہ بدے۔ تو مروچی ہم اے مردم تیار ہیں۔ و اگاں گورنمنٹ ءَ را پیچیدگی ہا یا لوکل انتظامیہ ءَ را پیچیدگی ہا ریٹ ءِ سرا، تو ما آئی ءَ گوں اے گپ ءَ تک ایگری کنیں کہ ہمکہ مورلی مارا سپورٹ بکن کہ ما وتی پٹیشنے دائر کنیں، ہرچی کہ ریٹ مارا جائز کورٹ ءَ چہ، عدالت ءَ چہ جائز معاوضہ یک فکسیشن بی، ما آئی سرا قبول ہے اور ما باقاعدہ با اخلاق طریقے ءَ وتی جائیداد ءَ مردم خالی کنان و آئی ءَ را پروشگ ءِ یا کٹوتی ءِ اجازت ءَ دے۔ بلے چو نہیں کہ کس صحیح نہیں اور کس ءَ را نوٹس نہ دے، کس ءَ را صحیح مکن، ریاست بگوشی یا لوکل انتظامیہ بگوشی کہ ما شپ ءِ نیما کایاں پروشانے، تو ما سرپد باں اے ناجائزیں طریقے اور اے وڑیں ناجائزیں حملہ ما نیلن، ما وتی متاثرینانی ہمراہ۔ مطلب اے و ما عبدالباقی گوشتا کہ دو آئی ءِ کمپنسیٹ کنگ ءِ دو سئے طریقے ہیں۔ یکے و اے کہ شروع ءَ چہ گوشتا ہما کہ کرایہ دار ہستاں، آ کرایہ دارانا ہوں آیاں کوکے جتا، ڈیکوریشن کتا، آیانا ہم آیانی معاوضہ دیگ بہ بی۔ اے نہیں کہ یکے 5 سال بی یک جاگے اتکا کرایہ دار صورتا، آئی اودا کباٹے بنائینتا، دگہ ڈیکوریشن کتا، تو آئی ءَ را تو کشے، مالک و اشی آئی گا نہ دانا۔ تو اشی ءَ را بھی کمپنسیٹ کنگ بہ بی۔ اور دومی صورت ءَ مئے کرا شرتریں آپشن اے مہلوک کہ مرچی موجود ہے، ایشاں بہترین آپشن اے کہ چہ معاوضہ یا معاوضہ مارکیٹ ویلیو مطابق بکن یا مارا نعم البدل ہمے مارکیٹ ایریا یا ہمے ایریا ءِ توکا مارا نعم البدل دکان بدے اور تعمیر بکن بدے۔ ایشی ءَ چہ شرتریں چوشیں مئے واسطہ نہیں کہ ما گورنمنٹ ءَ پہ اکا نرماں۔ اگر اے حوالہ ءَ سرپد بی کہ ما لوکل انتظامیہ ءَ را پریشر دیاں، تو ما سرپد باں کہ جی ڈی بجائے ایشیا کہ لوکل انتظامیہ را پریشر دیگا، ہمیں متاثرین گوں بنندیت، یک سافٹ طریقہ یا وتی، مطلب، وتی آ ضرورتاں بگوشی، وتی آ شنا، اے مردم وتی ضرورتاں گوشاں، ایشانی ضرورت پورا باں، کسارا شوق نے کہ یک روڈے بنگا، آئی روڈا میلی اور جی ڈی ایشی را چین ایشو جوڑ بکن۔ تو ما سرپد باں اے ایشوانی جوڑ کنگ، اے علاقہ را پر امن علاقہ ہے، امن آرا خراب کنگ ء دگہ ہچ نہیں۔